السلام عليكم ولادي تلاميذ السنه الخامسه. اليوم ان شاء الله غادي نديروا هذا لو فنك. بسم الله على بركه الله. نبدا. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. انفع تقري؟ هيا قري. قولي بسم الله. بسم الله. Le fennec. Le fennec est un petit animal. قالت لكم باللي الفنك هو حيوان صغير. Il a taille d'un chat. Il a la taille d'un chat. عنده لا طاي تاع القط. هيا. Il ressemble beaucoup au renard. يتشبه بزاف للثعلب. On appelle aussi le renard des sables. نعيطوا له تاني الثعلب الصحراء. Cet animal sauvage habite dans le désert. هذا الحيوان المتوحش يسكن في الصحراء. Il vit dans des terriers creusés dans le sable. يعني يسكن في جحور محفورة في الرمال. Le fennec du désert sort pour se nourrir d'un plant. هذا يخرج باش يتغذى على النباتات. Il chasse aussi les petits animaux comme les déserts. Les lézards. Et les lézards ياكل تاني. قالك يصطاد تاني الحيوانات الصغيرة كيما الزرموميات. Et les petits الأرانب الصغيرة ولا قوارض. Avec ses petits pattes. مع بفضل لي بات تاعها الصغار كيما نقولوا حنايا الكرعين تاعها الصغار. Il court vite يجري بزاف sur les dunes. في الكتبان الرملي. هيا compréhension de l'écrit. Choisis la bonne réponse. Dans ce texte, on parle de la gazelle, le fennec ou l'éléphant. Ce texte parle le fennec. Le fennec. Où vit le fennec? وين يعيش الفنك؟ Où vit? Il vit dans. Le fennec vit dans des. حوسي على الفعل في دائما قلت لك كيما اللغة العربية نقولوا le fennec. Le fennec vit dans des terriers. نكتبوا هذه باش ما نكتبش. des terriers creusés dans le sable. هذه كاع كتبوها. اوكي. réécris la bonne réécris la phrase à la forme négative. شوفي négatif انا كي تقولي لي négatif شوفي باش تبدا بالني ني ديريها في راسك وما تنسيش باش كل خطره تنسيها. صافي النفي ني يعني ني. تفكري ني يعني نو با نعطيك حاجه باسكو دائما تقول كي نقول لك نيجاتيف تنسي النفي. ني تبدا بالني يعني نو والبا با. حوسي لي قبل ما ديري شنديرو نحوسوا على الفيرب. الفيرب هنا وراه اي راه في الاتر. هذا اتر نديرو اي ها ورا نديرو ان ابوستروف. نديرو il ني ايوا نديرو il pas un petit il n'est pas. نديرو علاه نجيبو الفعل تاعنا نديرو في الوسط ونديرو نو با. هنا مادام كاين كيسموه الفايل والفايل ما نجيبوش نديرو نو اي با. صافي ان ابوستروف با ان بيتي انيمال. كتبوا هذه un petit animal. Ça il ressemble complète. Il ressemble beaucoup le renard. Il ressemble. كيفاش راه نصرف هذا؟ ressemble دائما تشوفي يعني في البري بريزون. غير شويه على الطابله. il شنو نديرو؟ il avec s. عطيني لي تيرمينيزون تاع البريزون. je tu il ou elle nous ONS vous z avec s l avec s ent ça vient dire ressemble ent هكا تولي صحيح. relève du texte un mot de la même famille que vitesse. غادي la même famille هي تقي au moins الراديكال كيف هذه تقي كيف حوسي لي في النص هذه تقى كيف حوسوا نتوما تاني في النص. فيت وراه
vite, vite, vitesse. هذا mot de la même famille. صافي تساوي vite. Vite. Ok. Vite. نروحوا دروك قال لك sépare la phrase suivante groupe nominal sujet Sujet, ou groupe verbal complément objet direct. عطيني سيباريهم لي. قولي لي. نديرو هنا لو فانك. Groupe numéral sujet. groupe nominal sujet. Et groupe. Et Groupe verbal. groupe verbal وهذه complément d'objet direct. Trouve dans le texte le contraire de domestique. domestique يعني sauvage. أليف. Sauvage. le contraire يعني sauvage. Sauvage. مليح. روحي تشوفي هنا production écrite. production écrite قال لك ton école organise un concours de production écrite sur les animaux. Écris un court texte de 5 phrases pour le décrire. قال لك المدرسة تاعك راهي دايرة كونكور تاع باش تهضري على انيمال. décrit يعني وصف. décrit يعني le décrire يعني وصفيه. emploie le présent de l'indicatif est le troisième personne de singulier. غادي تستعملي il ولا elle. il ou elle هو personne troisième personne de singulier ou présent de l'indicatif ماشي كيما استعملتي لي في لي بومبيي استعملتي لي الفيوتشر صافي هنا غادي تخدمي غادي ديري لي البريزون وغادي ديري لي il ولا elle. وحده منهم غادي تخيروا وحده منهم وديروها. اوكي هامادو باش يعاونوكم وليداتي. دروك حنا اش غادي نديرو خيري لي واحد. خير لو تيغر. لو تيغر. لو تيغر شنو لو تيغر. لو تيغر هاكي الورقه وشوفي لو تيغر. لو تيغر. لو تيغر. تيغر est un animal sauvage. est un animal sauvage. sauvage. Carnivore. sauvage. carnivore. يعني يأكل اللحوم. carnivore. إيه؟ il vit dans la savane. La savane. Il a 4. La savane, il a 4 puissantes pattes. Et une longue queue. عندك عالة طويلة. son cou. الكعالة تاعه ولا الذيل تاعه. الذيل تاعه son cou. الرقبة تاعه. que هي الكعالة. son cou est court. رقبته قصيرة. il est rapide. c'est dire قاعد جيب لي ديك الورقه تشوفي تاع نعطيهم. شوفوا ولادي خواتاتي هامادو ديروا لهم سكرين شوت. هامادو سي نتوما ديروا لهم سكرين شوت هادو. هامادو ولادي ديروا لهم سكرين شوت هيا باش ديروهم لولادكم. هامادو حفظوهم واحد فيهم باش يديروا برودكسيون اكريت. هامادو نتمنى راهي واضحه ولادي خواتاتي. بون بهذا نكونوا قد انهينا هذا السوجي تاعنا والى مواضيع مقبله ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.